الصورة القادمة من مدينة كاروها تعطينا 0% رطوبة، يعني في هذا المعطى إن صدفت الأمور وصدقت الأرقام فإن الرطوبة اللي ذبحت المنتخب التونسي في ليمبي لن تكون عائق هذا المساء. خمسة غيابات في تشكيل النسور، على اليسار معلول، وسط الدفاع ديلان برون، وسط الميدان غيلان الشعلالي، الهجوم بدون سليتي، والهداف التاريخي وهبي الخزري. على بركة الله ننطلق في فجر خطير الفريق النيجيري، المساكني يقاتل على الكرة، ترجع خطيرة والمحاولة الأولى. مباراة صعبة مرتقبة من أداء الهجوم الأقوى. قول Super Green Eagles، امشي يا بشير، كرة موزيس، موزيس والانطلاق، كرة ترجع، كرة لعبلو، صايب كرة بسليمان. ماتش الجرحى والرجلة والبطولة والنيجيري، النيجيري برافو. الصورة النيجيرية في الكان، ترجع الكرة، centrage، اضرب الراس، جول 1-0. الكرة الخطيرة لكن خلي لي، برافو ترابل موزيس، موزيس يلف ويدور، خطيرة مرت من الطاف الله. يا الله يا مان على اخطاء ولد الدار، بالراس جت سليمة، ويني مراش فيها الكرة، ويني مراش فيها. ركنية رقم 17 في 13 دقيقة تقريبا هذه. بلال كرة طويلة وسط الميدان، كرة سيمون مشى عود 1-2 يا بشير، بشير بن سعيد يخرج كرة جوكوزو والتوزيعة وبالراس وخطيرة، خطيرة جدا والحارس برافو يا بشير، برافو يا بشير يا بن زبر تونس. والكرة المنتخب النيجيري حدادي، والكرة للمنتخب النيجيري في خطأ موجود ضد يوسف. المنتخب النيجيري ما ربحناه. كرة هنا، هنا يعمل توزيعة والدفاع وخرجت من الطاف الله، سلامات يمشي يوسف. اللي عملنا الهجمة المركزة، اللي عملنا ملعوبه طويلة ترجع من سيف الجزيري بعيد، لاعب اف سي بورتو والبشير مولى لمنتخب نيجيريا، خطيرة جدا وبرافو. 0-0 هنا في كاروا، كره ممتازة، يلعب الكره مرة اخرى سليمان، انيس بن سليمان الصخيري وفيها خطا واضح، خطا على الياس. ال conférence vidéo مع حمزة، حمزة رفيع اهرب، حط معاه بدر، ترجع كرة منتخب التونسي، هيا بالراس اضرب، وكرة للحارس، كرة الاوكوي، كرة المنتخب التونسي. سامحوني لما تتداخل الجلابيب والاثواب. داري باش يلعب كرة خطيرة برشا، ال bloc صخيري وحلوة، حلوة ما تسقيه باش يوسف المساكني، يوسف، يوسف ملعب نادي القطن الكاميروني بالراس بلال حدادي، عيدو يلعب كرة طويلة بلال والجزيري، ما غير خطأ، ما غير خطأ، باهية، باهية وخربت له، خرجت. برافو يا الأولاد، برافو. ترجع الكرة للمنتخب التونسي، رجعت الكرة باهية بلال سانوسي، خطيرة وترجع طويلة، دراجر بالراس، شوط، شوط يا حمزة، يا حمزة، يا حمزة، يا حمزة، ردها عليه إن استطاعت يا حمزة. ضياع رفيع، ضياع يمر بين اثنين ما يعديش، تفادى الركنية يا ولدي، والكرة للمنتخب التونسي. سلامات، محاولة التوسيع، يدور يلف، رد بالك باهي، يرجع بالكرة منتخب التونسي باهي. تكتيكيا نجحنا فيه بامتياز، نجحنا دفاعيا توب وقلمنا اظافر النسور الخضراء، ولكن هجوميا مناش موجودين في بدايات. اكيد نيجيريا باش تحشع. هيا يوسف جري الكرة، جري الكرة يوسف، المساك شوط، شوط، شوط يا مساكني، جول 1-0، 1-0 للنسور. قدمناهم، قدمناهم، النسر النيجيري ريشوه 1-0، النسور تتقدم، هدف عالمي يا مساكني، 1-0 لكرتاج، 1-0 للنسور، 1. حدادي، هيا اضرب الكرة الثانية، deuxième balle، خذها يا الاولاد. ترجع كرة المنتخب النيجيري، تونسي يا ستار، يا مان على اختار النيجيري، موزيس، يا بلال، التعليقي انا، رد بالك راهم اختار، راهم اختار، تيح له يا طالب. منتصر وفاول للمنتخب التونسي. Jouez, jouez, allez on va gagner، والكرة في ال filet، هيا يا الاولاد. عيسى faute، الحكم عدى avantage، ارجع برافو يا مكان. انت يرجع لخطاه واحتجاج نيجيري. الحمد لله هو رجع للفاول، كان ممكن يعطيهم avantage، وهذا الواقع وهذا المنطق، لازم يعطي اسبقيه. انذار على عيسى العيدوني. ورد بالنا من نقص العام. مشوراك مشوراك والكرة يمكن المخرج غلط. باهي الكرة النيجيري والسخيري. كرة نيجيريا خطيرة وخطيرة وبرافو، حط الكرة شدها، برافو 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 يا بشير. يتفادى الركنية بشير بن سعيد. وقت خطيرة خطيرة وبراسو برا out، اخرج برا out، اخرج البرا. ترجع الكرة في الدقيقة 12 من زمن الشوط الثاني. تونس نيجيريا 1-0. يوسف المس والفريد خطيرة جدا خطيرة جدا. عيدوني في خطأ تونس، برافو الحكم. 10 على 10، ان شاء الله يكمل، ان شاء الله يكمل ونعطيوك ال finale. ان شاء الله لاباس يا عيسى. كرة طويلة ملعوبة، فرصة في لمسة يد في كرة حمزة رفيع، يمكن وقت يخ منتخب النيجيري. تتهيأ الكرة مرة أخرى ومن يلعب واحدة تير back الشوط نديدي، كرة من ديدي، نديدي والبرة من ويلفريد نديدي. رد بالنا يا الأولاد، لازم نضحي. اضغط مساكني، ماتش العمر يا مساكني، بارك الله عليك يا يوسف، اعطيه افرح لي بيه. ورقة صفراء لإيوبي، إيوبي ولا أريبو؟ اهدى اهدى يا جزيري، حتى كي تنكشهم بخباثة يعني نرفزهم. وخطيرة يا ستار، وكرة مرت سلامات، وكرة منتخب النيجيري، والمنتخب النيجيري يحاول sans faute. رد بالك رد بالك يا دراجر، لا يا دراجر لا، ومش يشوتش مش يشوتش، يشوت وبرا out، برا out. 10 ضد 11 ولا وقت، خاطر ال mental نتاع الرياضي. سخيري سليتي سانوسي يوسف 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 يعدي كورة والدفاع لويس يرجع بالكورة ويشوط، ويا ستار يا مان على اختار منك يا حداد، هذه نحسبها عليك يا أستاذ. موزيس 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 وين ماشي؟ جري له كورة، شوط شوط واحد أخرى، نعيم شوط، نعيم يا بابا، الهدف الثاني يضيع. اي يا نعيم، الطول نعمة، اوكو ينقذهم، الكورة للكاوو، فرصة كبيرة برشا نعيم باهي، نعيم باهي، كورة في الوسط، يرجع المنتخب التونسي، ترجع كرة تونسية، عيدوني عيدوني contre contre يا ولدي يا ولدي يا عيدوني، اعطيه دفاع العيفة بو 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 بو. باش تعمل يا بن سليمان، اش تعمل يا حبيبي، اش تعمل؟ خطيرة برشا وعندك حداد يا هيا. يوسف المساكني يوزع كرة الثاني، إليه إليه إليه، كرة تمنعت، الكرة تمنعت على نسور كرتاج. أي مباراة، أحسن لاعب فيكتور، فيكتور ومرت سلامات. نعيم نعيم يا نعيم، اشفى يا رب بالرأس، طلع عشان نيجيريا، خطيرة برشا نيجيريا ومرت سليمة من نيجيريا. رقم 4 ويلفريد نديدي، ليستر سيتي للمنتخب النيجيري. يا ستار يا ستار يا مان على اختار، يا رب يا رب باش نموت. مش ممكن على هذه الكورة، مش ممكن. الكورة ترجع خطيرة، خلاها تخرج، جبالي إليه إليه إليه، تونس تزيح نيجيريا، النسور القرطاجنية، أولاد الخضراء أولاد الوطن ينتصرون في جاروة ويزيحون نيجيريا. العبرة بالخواتيم، العبرة بال knock-out، العبرة بماتشات الكؤوس وجرحة الرجال، ليس دوري مجموعات. مررنا بإسعاف، خسرنا في مناسبتين، واليوم هنا في جاروة تتأهل تونس الخضراء على نسور.